باقی ٹور ہے ساڑا اگے رٹے گرائیں وچ، اتھا میں جائی رہیا پہاڑ تکنے واسطے، آنے کہ اتھا بجلی پئی ہے تاں پہاڑاں نے دو ٹوٹے ہوئی گئے، ایک پہاڑ ادھر ہوئی گیا تاں دوسرا پہاڑ ادھر ہوئی گیا اور سینٹر وچوں نکلی رہیا پانی۔ اس ویلے اساں جائی رہے ہاں محلہ گہلیاں چوں، اگے آ جانی ہے باولی رٹے نی پرانی تاریخی۔ اگے بھاپے نے بایا سی، اساں اتھوں اگے جاسو کھوہے سوں اگے ایک بروٹیاں روڈ جانی ہے، اس بروٹیاں روڈے اساں چلے جائے۔ اے بروٹیاں روڈ آ گئی جی، اساں اتھوں ہن گھنساں لیفٹ۔ سونے کی کار والوں کا گراں، محلہ بانڈی۔ جیہڑے پہاڑ کٹن ہوئے نا، او اسے روڈا پر کٹن ہوئے۔ بڑا اوکھا جا اساں کی راستہ ملیا، پچھنے پچھنے اساں آئے ہاں۔ او پہاڑ اے دا ہے جی، جتھا بجلی ٹٹھی ہے اور پہاڑ تقسیم ہوئی گئے۔ وچوں اساں کی ایک کریک پہاڑ نظر آئی رہیا سی، ادھر او بک ہوئی گیا تے ادھر اے بک ہوئی گیا۔ تے کوئی بوٹا شوٹا سڑیا یار، کوئی۔ بوٹے سرکار سڑے، اس ہن واپس نہیں پتا ساون آ، بوٹے تے اتھے ویسے ہے کونی، ہے کوئی کاہ ہی آ بس۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ ساڑی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تا حاضر ہویا۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ اس ویلے میں موجود ہاں زمان چوک، ڈڈیال آزاد کشمیر۔ اتھاں ساں صورت حال چیک کری رہے سو، کافی زیادہ ساں کی اتھا رش نظر آئی رہیا ہوسی ہے، کیاں کہ اے ڈڈیال نا دوسرا بڑا شہر ہے۔ ظاہر ہے اتھا رش نہ ہوسی ہے تاں کتھا ہوسی ہے؟ تے اتھا دنیا نی ہر ایک چیز ملنی ہے جیہڑی تساں کی چاہینی ہے۔ گڈی پر جائی رہیا کھمبا، اے ہن جتھا کوئی کھمبے نی ضرورت ہے، اے کھمبا اتھا دتا جاسی ہے۔ ترقیاتی کم وی جاری ہے نال۔ باقی ٹور ہے ساڑا اگے رٹے گرائیں وچ، اتھا میں جائی رہیا پہاڑ تکنے واسطے، آنے کہ اتھا بجلی پئی ہے تاں پہاڑاں نے دو ٹوٹے ہوئی گئے، ایک پہاڑ ادھر ہوئی گیا تاں دوسرا پہاڑ ادھر ہوئی گیا اور سینٹر وچوں نکلی رہیا پانی۔ اے ہن خبر لائی سی عثمان، عثمان نے گراں جاساں، اتھا پتہ حاصل کرساں کہ اس خبر چ کتنی سچائی ہے، اور کافی دوروں دوروں عوام آئی رہی ہے اس پہاڑا کی تکنے واسطے کہ جتھا بجلی پئی ہے تاں پہاڑاں نے ٹوٹے ہوئی گئے، اور اے گل سچی ہے یا جھوٹی ہے، اے ہن ظاہر ہے اساں اتھا جلساں تاں پتہ لگسی ہے اس بارے۔ باقی ہے کہ ٹور اساں کرنے آں رٹا اور تساں کی چیک کرانے آں رٹے نی اپڈیٹ، اور او پہاڑ چیک کرانے آں جس نے ہوئی گئے دو ٹوٹے۔ لو جی، سفر اساں اپنا شروع کری گھندا رٹے نی طرف۔ جلے آں پہاڑ تکنے واسطے جس نے دو ٹوٹے ہوئے۔ تاں اس ویلے اساں جائی رہے آں زمان چوک سوں سیاخ روڈا پر اساں موجود ہاں۔ اتھا تاں عوام ہے ہی کونی بالکل، عوام پتہ نہیں کتھا چلی گئی ہے، بالکل لگا موڑ آیا۔ تاں باقی اتنا ماشاءاللہ موسم چیک کرو جی، خوبصورت خوبصورت بادل، وائٹ اور کالے، جس کی وجہ سے ویدر ماشاءاللہ بہت ہی خوبصورت ہویا ہے جی، ماشاءاللہ پیارا لگی رہیا جی سین۔ تاں ہن اساں آلموسٹ ہی چوکا ہی پہنچنے پے ہاں۔ لو جی، فائنلی اساں چوکا وچ پہنچی آئے ہاں، مین چوک، زمان چوک، بھروٹاں چوک وی اسی آخنے، زمان چوک وی آخنے، کراچی اینڈ اسٹوڈنٹ بریانی۔ بھروٹاں وچ اگر تساں بریانی کھانی ہوئے تاں او ہے جی کراچی اسٹوڈنٹ بریانی۔ چٹے نا، چٹا اگے پڑیا ہوا جی، ہو تے کونا۔ اور سناؤ، صحت پاک ٹھیک ہے نا؟ کم کاج کیسا جائی رہیا؟ ویلے ہو؟ ہاں ہاں، چلو اللہ بہتر کرسی ہے۔ بریانی ہن پیک ہوئی رہیاں جی، دو اساں آرڈر دتیاں ہوئیاں۔ اے ہن آیا نواں دیشکا، اگلا ختم ہوئی گیا سی۔ اے آ کے فریش اور ہن تازی سا بریانی ملی ہے۔ اگر بریانی کھانی ہوئے نا، زمان چوک سوں بالکل سامنے آئی جاؤ، کراچی اسٹوڈنٹ بریانی، اتھوں آئے کہ تساں کی فریش اور تازہ بریانی ملسی ہے۔ تساں چوکاں نی صورت حال چیک کری گھنو، سیاخ روڈا پر اور ڈنگلی روڈا پر اور ڈڈیال روڈا پر۔ سفر ساڑا دوبارہ شروع ہوئی گیا جی، اساں ہن اگے جائی رہے ہاں رٹے آلی سائیڈ۔ تے اس ویلے اساں پہنچے ہاں سرکاری ہسپتال کول، نصیر ہسپتال کول۔ اتھا اساں کی کافی زیادہ رش نظر آئی رہیا سی ہسپتالاں نی وجہ سے، کیونکہ عوام چیک اپ کرانے سا اچھنی ہے۔ ظاہر ہے بازاراں نی چیزاں کھاؤ نا بندہ بیمار ہو جائے، اس وجہ سے اساں بازاراں نی چیزاں کھانے ہی نہ، اساں بازاراں نی چیز پسند ہی نہ کرنے جی۔ اے تے سرکاری ہسپتال، تے باقی اے ہے کہ ہن جائی رہیا رٹا روڈ۔ تکو جی اساں اگر بیمار ہونے اساں ہسپتالاں ہی جاواں نا۔ اساں چنگے بندے ہاں۔ بازاراں نی چیز اساں پسند ہی نہ کرنے، اساں کھانے ہاں فروٹ شروٹ۔ اساں آ گئے ہاں رٹا چوک وچ۔ اساں ہن اتھوں جانا ہے رٹا شریف۔ اتھوں اساں کی پیاس لگی ہے، پانی پینا ہے اساں۔ رٹا روڈ پر ساڑا سفر شروع ہوئی گیا جی۔ تے اے تساں تکو ہے رٹے آلیاں نے خوبصورت خوبصورت بنگلے۔ اس ویلے اساں جائی رہے ہاں محلہ گہلیاں کیوں۔ اے ماشاءاللہ تساں چیک کرو جی، بنگلے اتھے آلیاں نے۔ خوبصورت ویو ہے، روڈا جیہڑے بوٹے لگے نا، سارا ویو اسا نی وجہ سے مسجد علی سیف اور اے نال خوبصورت بنگلے۔ پیر پلائیاں سوں جانا ہوئے تو سیدھا پئی جاؤ، جے اگر گرائیں جانا ہوئے تو ادھر ہوئی جاؤ۔ ماشاءاللہ خوبصورت موسم کی وجہ سے ویو ماشاءاللہ بہت ہی پیارا ہویا۔ راستے میں پچھیا ہے کہ او پہاڑ کتھا کٹن ہویا، انہاں دسیا ہے راستہ سو، انہاں سدھیاں راستیاں لگے جو ہے، جتھا اے روڈ ختم ہوسی نا، اتھا ہی اے او پہاڑ ہے۔ تے باقی تساں چیک کرو، رٹے آلیاں نے خوبصورت خوبصورت گھر، سبزے ہی ماشاءاللہ انہاں نے گھر بہت ہی پیارے لگی رہے۔ محلہ مقدمہ آئی گیا، اتھا عثمان کی کھلی تے کال کرساں کہ عثمان تو کتھا ہے، پہنچے نا اتھا جتھا پہاڑ کٹن ہوئے، جتھا بجلی ٹٹھی ہے۔ عثمان کی اساں کال کیتی ہے، دوبارہ ساڑا سفر شروع ہوئی گیا۔ عثمان آخنا تساں جلو، میں بس پہنچیا ہاں، 5 منٹ دیو میکی۔ اسی ہن 5 منٹ دینے، تب تک اساں 5 منٹیں اتھا پہنچی جاساں۔ اے روڈ ہی اگے جانی ہے، اساں سدھی روڈا جانا جی، مین روڈا جانا ہے اساں۔ اگے آ جانی ہے باولی رٹے نی، پرانی تاریخی۔ او اے داخلے۔ اے یاداں تساں تازہ کرو ہے۔ ماشاءاللہ جی۔ خوبصورت سین رٹے ولیج نے۔ اگے بھاپے نے بایا سی، تساں اتھوں اگے جاسو، کھوہے سوں اگے اک بروٹیاں روڈ جانی ہے، اس بروٹیاں روڈا تساں چلے جائے۔ اے بروٹیاں روڈ آ گئی جی، اساں اتھوں ہن گھنساں لیفٹ۔ جیسے اس روڈا پر پیو تاں اگے اچھنے ترے سے چار قبرستان۔ اے رٹے ولیج نے ترے سے چار قبرستان ہے، ماشاءاللہ خوبصورت قبرستان ہے۔ ساڑی دعا ہے اس قبرستان جتنے مدفون ہیں، اللہ پاک انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا کرے اور روز قیامت اس میں شفاعت نصیب فرمائے۔ تے باقی اگے آ گئے، ماشاءاللہ پیارا خوبصورت ولیج ہے۔ اے تساں بن چیک کرو ہے۔ اے اس روڈا تساں پیو تے اتھوں ہے کہ تساں کی پورا اگے رٹا گراں نظر اچھنا جی۔ اس نیاں جتنیاں ڈھوکاں آئیاں نا، ساریاں تساں کی نظر اچھنیاں جی۔ اے ماشاءاللہ تساں چیک کرو، پار تساں کی پہاڑ بھی نظر آئی رہے ہوسن۔ ہن اساں آ گئے جی اگے مین صحیح گرائیں وچ۔ سونے کی کار والوں کا گراں، محلہ بانڈی۔ اے ماشاءاللہ اتھاں نے ویو تساں تکو جی، خوبصورت خوبصورت اور خوبصورت خوبصورت بنگلے چیک کرو جی، ماشاءاللہ۔ اے تساں ویو چیک کرنا جی، پیارے بنگلے جی، خوبصورت بنگلے۔ اے ہے ڈڈیال آزاد کشمیر نا دارالحکومت، کیپٹل۔ ماشاءاللہ جی، ایک سوں ایک خوبصورت بنگلہ تساں کی اتھا ملسی ہے۔ اے تساں ہور چیک کرو، ہور تساں کی خوبصورت بنگلہ ملی رہیا ہوسی۔ جوں جوں اساں اگے جاساں تو تساں کی ایک سوں ایک خوبصورت بنگلہ اتھا ملسی ہے، ایک خوبصورت کوٹھی ملسی ہے۔ اگے پئی گئی ہے ڈھلائی، پر ڈھلائی بڑی ماشاءاللہ خوبصورت بنگلے۔ تے روڈ ماشاءاللہ بہت ہی پیاری بنتی ہے۔ اگے اساں کی اتھوں گھننا پیسی ہے سجے۔ جیہڑے پہاڑ کٹن ہوئے نا، او اسے روڈا پر کٹن ہوئے۔ بڑا اوکھا جیا اساں کی راستہ ملیا، پچھنے پچھنے اساں آئے ہاں۔ اج اساں تکنے آئے ہاں پہاڑ، کہ کہہ جا بجلی پئی ہے، جتھے پہاڑ کٹن گئے تے رولا پیا ہویا۔ اے اگے گراں ملی رہیا۔ اے گھر تساں چیک کرو ہے۔ اگے اس تو مارے ہن جنگل ہی ہے۔ ماشاءاللہ کہ ویو بہت ہی خوبصورت ہے۔ اگر تساں کی گرمی لگے نا، ادھر آئی جاؤ، تساں کی گرمی نہیں لگن لگی ہے۔ قدرتی ہوا تساں کی ملسی ہے ادھر۔ ظاہر ہے ساری نیچرل بیوٹی ہے، پہاڑ ہے، چشمے، جنگل ہے۔ اے تو چشمے نا پانی کسے کھلتا ہے اتھے۔ فائنلی اساں اس جگہ پہنچی آں جتھا اساں سنتا سی کہ اتھا بجلی پئی ہے تے پہاڑاں نے دو حصے ہوئی گئے، ادھرا پہاڑ بکھ ہوئی گیا تے ادھرا پہاڑ بکھ ہوئی گیا، تے وچوں نہراں بہی تے جانیاں پیاں۔ اور میں پہاڑ لوڑی رہیا، او پہاڑ میکی ملنا کونی آ، تے عثمان وی آئی گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ صحت پاک ٹھیک ہے نا؟ اللہ کا شکر، تس سناؤ۔ اللہ نا شکر۔ تے سبھاں سوں پہلے اس علاقے نا اساں کی تعارف کرائی لو، ماشاءاللہ بہت ہی خوبصورت علاقہ آ۔ ماشاءاللہ، ایریا کیا ہے جڑا رٹا مہرا۔ اتھا نے جڑے مشہور پرانی تاریخی دربار وی ہے، اس کی کالا صاحب آخیا جانا۔ او دربار اے تک پار ہے جی، ماشاءاللہ تساں چیک کرو جی دربار۔ اے مہرا تے ماشاءاللہ خوبصورت، اور اج جڑا ویو تساں بھیناں بھرا کے راستے چ چیک کرایا ہوسی، جڑے جھڑ شڑ پے اور ہوا بڑی ٹھنڈی ہے، بہت ہی مزیدار موسم ہے۔ پر اساں کی بس یہ کھجلی ہے کہ نیٹ اساں کول کونی، اساں کی ذلیل و رسوا ہونا پینا، کدے اک نالے کدے دوئے نالے چ۔ اج میں ادھر راشد صاحب کوئی ویسے نہیں اچھنے ہونے، تے اج انہاں کی اپیل کیتی سی کہ راشد صاحب، میں روز اچھنا، سم تساں کول ہے تے پیکج دوئے بھرا ملی بنڈی کھائی گھنے، کوئی مسئلہ نہیں ہے۔ تے اتھا جے سروس اساں لانے آں، میں تساں اج ادھر آئی جاؤ۔ اج اساں نوا اساں دھوئی اڑیا۔ دھوئی اڑیا، بالکل آئی گئے، راشد صاحب پہنچی آئے۔ تے باقی اساں اس ویلے رٹا میرے چ موجود ہاں، تے پار او جیہڑے گھر اساں کی نظر اچھنے۔ سارے نکی ہے، او پار سامنے گراں، تھوڑا زوم کری چیک کرائی اوڑو۔ اے نکی ہے۔ نکی جناب، چوہے خالق صاحب نا گراں آ، تے پاپا سلمان ہورے، تے ادھر سے حسین بروٹیاں آ، او سامنے پار۔ اے پار۔ او پار سامنے بروٹیاں۔ اے بروٹیاں گراں آ، تے او پار اساں کی جیہڑی کوٹھی نظر اچھنی آ، او سرکھی آ۔ او نہیں۔ ہاں ہاں۔ او نا، او بروٹیاں نے۔ او بروٹیاں چ ہے۔ او پار پلاٹ، او چوہدری شبان صاحب نے، او سرکھی وچ۔ ادھر اس سائیڈ اچھنے آں جی، ادھر اساں کی آدھا کوئی گھر ملنے، اے کوئی کالونی ہے مالے۔ او ڈھیری۔ او ڈھیری ہے۔ ادھر ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے جی۔ سنگل سنگل تساں کی گھر نظر آئی رہے ہوسن۔ سامنے کھڑدا ہے۔ اے پار کھڑدا ہے جی۔ ماشاءاللہ خوبصورت ویو جی، خوبصورت گراں۔ پہاڑاں وچ اساں کی گراں نظر آئی رہیا ہوسی ہے۔ مین جیہڑی خوبصورت ویو ہے نا، اے جھڑاں نا۔ او انہاں جھڑاں نا ہے جی۔ ایسا سین چیک کرو جی، ماشاءاللہ خوبصورت سین۔ اس نا مقصد اے ہے کہ اساں پچھے جا ویڈیو لائی سی ہے۔ کل لائی سی نا جی۔ کہ اتھا کوئی بجلی ٹٹھی ہے، جس نی وجہ سے کوئی پہاڑ کوئی تقسیم ہوئی گیا آپس وچ، دو ٹوٹے ہوئی گئے۔ تو پہاڑ کہڑے؟ اساں چیک کروانے ہیں، عوام کی نال چیک کرانے ہیں۔ او پہاڑ عثمان صاحب اساں چیک کران گے جی۔ جتھا بجلی ٹٹھی ہے تاں پہاڑاں نے دو ٹوٹے ہوئی گئے۔ ادھر پہاڑ بکھ ہوئی گیا تے ادھر پہاڑ بکھ ہوئی گیا۔ او پہاڑ ایدا ہے جی، جتھا بجلی ٹٹھی ہے اور پہاڑ تقسیم ہوئی گئے۔ وچوں اساں کی ایک کریک پہاڑ نظر آئی رہیا سی، ادھر بکھ ہوئی گیا تے ادھر اے بکھ ہوئی گیا۔ تے ادھروں کوئی ٹٹھا وی ہے۔ او ٹہی پیا، او حصہ اے بچی گیا۔ او حصہ نیچے ٹہی پیا۔ نیچے ٹہی پیا، او آ بن۔ او اساں بن تکو جی۔ اس نے پار سنگ نظر آئی رہے ہوسن۔ تے باقی اس طرح حصہ بچیا ہوا تے اے اے بس ڈیمیج ہے۔ نیڑا لگا ہوا، اساں کھلتے اپر یا راشد صاحب ادھر آئی جو۔ اے نہ کھلتے کھلتے اے بن ڈلا رہے۔ اے کتنی پرانی گل ہے؟ اے سرکار لگ بھگ مہینے نا گیڑا ہونے والا سی تقریباً۔ اچھا، اس واری ہویا ہے؟ ہاں، پچھا جا، جڑا کافی سارے کول یاد ہے، جڑا دڑلا اٹھیا سی پچھلے دھڑیاں چ۔ ہاں ہاں۔ تساں نے گھر سیاں۔ ٹھیک ہے۔ تاں اساں بہت بسوری آواز آئی سی، دڑل ہوئی سی۔ او ہمیشہ بجلی اتھا پئی۔ میں کوئی پرانیاں صدیاں نی کوئی گل ہے۔ نہیں، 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 ہن اے پچھا جو ہویا۔ اتنا تے تساں کی پتہ لگا کہ اتھا کوئی اے لڑکیاں میں پائی سی۔ کہنے اتھا بجلی ٹٹھی ہے تے جس نی وجہ سے آسمانی بجلی ٹٹھی، ہن واللہ عالم انہاں جھوٹ ماریا یا اے پارے کہ آنے کہ آسمانی بجلی پئی اتھے۔ پہلے پہاڑ ٹھیک سن۔ اچھا، پہلے ٹھیک سی، جس بجلی ٹٹھی ہے تے اس نی وجہ سے ظاہری گل بجلی اے کریک ہوئی گیا۔ تے کوئی بوٹا شوٹا سڑیا یار، کوئی بوٹے سرکار سڑے، اس ہن واپس نہیں پتا ساون آ، بوٹے تے اتھے ویسے ہے کونی، ہے کوئی کاہ ہی آ بس۔ اے لی او جگہ جی جتھا ٹٹھی ہے بجلی، جس نی وجہ سے اے پہاڑ دو حصیاں وچ تقسیم ہوئی گیا۔ ادھر بکھ ہوئی گیا، ادھر بکھ ہوئی گیا، اور اگر ایک بارش پئی جانا تے اے جا رہ گیا نا۔ پانی جاسی نے نیچے، ہن جانا پینا پانی۔ ہاں۔ بارشاں نا وجہ۔ اے ہن آہستہ آہستہ ٹری تے اگے جانا پیا۔ ٹہی پیسی نیچے، عنقریب ٹہی پیسی۔ چلو جی، اللہ پاک اساں کی ایہہ جیاں حادثیاں سے بچائی رکھے۔ اے جا چنگا ہوئی گیا کہ کسے آبادی پر بجلی نہیں ٹٹھی۔ اگر آبادی پر ٹٹھی سی تے زیادہ ڈیمیج ہویا ہے، چلو کہ جنگلے ٹٹھی ہے، جس نی وجہ سے بچت ہوئی گیا۔ تے باقی آئے کہ تساں تکو ہے، رٹا تساں ویسے جانے ہو تے اتھا تساں کی میرا گاؤں نظر اچھنا، پر اے ہے کہ رٹے سے تساں جیسے ہی بروٹیاں آلی سائیڈ اچھو تے ادھر ہے کہ تساں کی پہاڑ بھی ملنے ہیں، تے پار او تک تساں کی سرکھی ملی رہیا ہوسی ہے۔ اے سرکھی گراں ہے، خوبصورت ویو ہے۔ تے باقی اے ہے کہ ہن عثمان آئی گیا، عثمان کی ہن اساں اتھا ویڈیو لوائی تے جاساں، کیاں کہ ہن ظاہر ہے عثمان اساں اتھا پچھے ایسی ہے تے ٹائم اس طرح ویسٹ ہوسی ہے۔ عثمان اساں سٹوری بجھی ہوسی ہے کہ اے پہاڑ کسے پھٹے، تکی تے ایہہ پتہ چلنا ہے کہ اے بارشاں پانی آیا ہے، جس نی وجہ سے اے پہاڑ رڑی گئے، پر او آنا ہے کہ اتھا ٹٹھی ہے بجلی۔ تے باقی تساں وی تکی ہے ویڈیو، اور جگہ وی تکی ہوسی ہے، تساں وی بایا کہ اے بیسیکلی اتھا بجلی ٹٹھی ہے یا پانیاں نی وجہ سے اے جگہ رڑی تے گئی ہے۔ تے باقی اساں ایہہ گل سنتی سی تے ماڑے رہن نہیں ہویا، میں جلساں لازمی، میں چیک کرساں کہ اس جگہ بیسیکلی ہویا کیا ہے۔ اگر اتھا اگ پئی ہونی سی یا بجلی پئی ہونی سی، اتھا ماحول اس طرح نا ہویا، کوئی گھاہ سڑیا ہویا، کوئی بوٹی سڑی ہویا، کوئی وہیکل سڑیا ہویا، کچھ نہ کچھ جگہ تے سڑی ہویا ہے۔ پر اتھا بالکل اس طرح ماحول کون سی ہے۔ تے باقی اگر اج نی ویڈیو اندر کسے قسم نی غلطی کوتاہی ہے تے معاف کریا، تے بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔